دعا برائے حقیقت خدا. اللہم کن لولیک الحجت ابن الحسن صلوات و قالہ والا آبائیہ فی حاضر ساعت و فی کل ساعت من ساعت اللہ و النہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و آئینہ حتی تسکنہو ارزکاتون و تمتیو فیہا طویلا. یا رب محمد و آل محمد واجل فرج آل محمد صلی علی محمد و آل محمد. رب اشرح لی صدری و یسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. یا ولینا یا ولی اللہ اغثنی یا قرۃ عین سد اللہ اغثنی قد جئت علی بابک الحسین علیہ السلام اغثنی ارحم لنبی الید اللہ اغثنی من کان سواک ملک الجنت والناس لا ولینا غیرک یا مولا عباس علم دار علیہ الصلوۃ والسلام. صلوات سارے سلام نعرہ تکبیر اللہ اکبر اچھا بولو مل کے بولو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری اچھا بولو نعرہ حیدری جنہ دا علی امام غدیر خم نو زینچ رکھ دیں ہاتھ کھڑا کرو گواہی دیو نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت پاک اہل بیت دشمنا تلانت پاک اہل بیت دشمنا تلانت پاک سیداد دشمنا تلانت پاک سیداد دشمنا تلانت سارے بے شمار اکسو حسنین شریفین دیمادیاں قاتلان تلانت حسنین شریفین دیمادیاں قاتلان تلانت اکھی بند کر کے سر جھکا کے پاک سیداد ذات بلند ترسلانت. اجازت ہے جی نوکر شروع کریں. کوئی تعریف ہو ان کا قصیدہ ٹھیک ہوتا ہے. کوئی تعریف ہو کیا بات ہے ان کا قصیدہ ٹھیک ہوتا ہے ٹھیک ہوتا ہے جو ان کی شان میں نکلے جریدہ ٹھیک ہوتا ہے. جتنا مجمع خوبصورت ہوئے اتنا ذاکر لطف ہوندا ہے پڑھن دا. کوئی لفظ ہی تسی ضائع نہیں کر رہے. بسم اللہ بسم اللہ بڑی خوبصورت سماعت فرما رہے ہو. چار سطرہ تو ابتدا کر لنگا تانوں اس اہل سمجھ کے تانوں اس قابل سمجھ کے. کوئی تعریف ہو ان کا قصیدہ ٹھیک ہوتا ہے جو ان کی شان میں نکلے جریدہ ٹھیک ہوتا ہے ٹھیک ہوتا ہے. یہ میں کہتا نہیں سائل محمد نے بتایا ہے اگر ماں ٹھیک ہو تب ہی عقیدہ ٹھیک ہوتا ہے. سلام ہے بھائی ہاتھوں میں سلام ہے. چل ہاتھ بار میں امام دے پیر نماز سنن جی مہربانی ہاتھ سلامت رہن بھائی. اے نے اے نے علی دے نوکراں دے ہاتھ نے بھائی جی بسم اللہ جی بسم اللہ جی جی مہربانی بھائی کیا بات ہے مال سلامت رہے. ایک روپائی ہو سنا جی جی پھر پڑھ لیں. تھینک یو. کوئی تعریف ہو ان کا قصیدہ ٹھیک ہوتا ہے جو ان کی شان میں نکلے جریدہ ٹھیک ہوتا ہے. یہ میں کہتا نہیں سائل محمد نے بتایا ہے اگر ماں ٹھیک ہو تب ہی ایک روپائی ہو. بسم اللہ کتا جنت اچ بندہ دوزخ اچ کتا بندہ وہ بندے نے لے جان تو فرشتہ نہ تھا میں رک جو اس کتے نہ میں گل کر لین دے اے گل یہ جے میں پہنچا سکیا. روبائی تے ہے یہ لیکن کچھ گلاں ہوندیاں ربائی تو پہلے پہلے بھی وڈیاں ہوندیاں تے وڈی گل کرن لگا او دا بندہ دا ہے فرشتہ نے ایک منٹ رک جو میں نے اس کتے نال گل کر لین دے. کتا دا میرا موڈ ہی نہیں تیرے نال گل کرن تے تیرا میرا سٹیٹس ہی برابر دا نہیں. تو بندہ بیٹھا میری گل سمجھن نہ جا تیرا میرا سٹیٹس ہی برابر دا نہیں. کیا بات ہے تیرا میرا سٹیٹس ہی برابر توجہ ہے تو دوزخی ہے میں جنتی ہوں. اس کے آئے تھے جی من غلط کر لین دے
اے گل میں پوچھنی تیرے کول، کتا دے دور کھلو کے پوچھی، پلیت نہ کریں۔ زندہ باد بھائی، سلام ہے بھائی، پورے پنڈال نوں سلام ہے۔ او زکیا چاہی تھے کلو کی پوچھنے، نہ صرف اے دا چھڑبا میں بندہ ہو کے تے دوزخ اچ کیویں تے توں کتا ہو کے جنت اچ کیویں۔ کتا دے جس کو بڑا خدا نے بنایا جہان سے، رتبے کو اس کے دیکھ کے چونکا نہیں ہوں میں، رتبے کو اس کے دیکھ کے چونکا نہیں ہوں میں، عزت ملی ہے اس لیے معاشر کی دھوپ میں، مالک کو اپنے گار میں بھونکا نہیں ہوں میں۔ قصیدہ جناب نو سناو لگیا، تو قصیدہ پڑھن لگا میں، امام حسین بادشاہ دے سونے پتر شہزاد علی اکبر۔ بسم اللہ، بسم اللہ، بابا جی، انکل زید جی، حاجی مقصود جی، سائر بھائی جی، امام حسین بادشاہ نے تمہیں کلام عطا کیتا ہے، تو خوبصورت کلام عطا فرمایا، مالک زبان کلام چ مزید تاثیر۔ بڑی خوبصورت قصیدہ ہے جی، اور لطف آئے گا۔ ایک قصیدہ بھی ہے، اے ماں دی طرفوں پتر واسطے لوری بھی، لطف آئے گا، اتنا کمال قصیدہ۔ اور مینو پرسنل طور پہ قصیدہ بڑا پسند ہے، بڑی خوبصورت سطراں نے، بڑے خوبصورت لفظ نے، جڑے جناب کو پہچان لگا۔ آمنا بن کے ہی لیلا نے سلایا نام نہ بن کے لیلا نے سلایا لایا ہے اپنے پیٹ میں
آباد رہو شاد رہو, کریم کربلا دی ماتموں کی سلام ماتا کرے. لو جی چونکہ ٹائم کلوز ہے شارٹ جائے تو ایک ایک شعر دا حکم ہے مینوں, جیویں جیویں حکم دی تعمیل ہے. ایک اگلا قصیدہ میں جناب نو سناون لگا سرکار علی شہن شاہ دے علی پتر دا, یعنی سرکار عباس شہن شاہ. ٹھیک ہے, اس کے بعد تھوڑا جا ذکر مسائل. غازی ہے میرا غازی ہے, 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 وفا ہے, غازی ہے میرا غازی ہے, غازی ہے میرا غازی ہے. اگلیا سترہ میں پہنچا سکیا تھوڑے سنن چ شک نہیں, جب میں پہنچا سکیا میرے سائی جنت ہے تے جنت نظر آپ دی پہلے بندت لا کے حرمت صاحب سے بھی تو معیار بلند کری. تنزیل خدا نے, جس کو کیا تنزیل خدا نے, جس کو مانگا ہے زہرا نے, غازی ہے میرا غازی ہے, غازی ہے میرا غازی ہے. بسم اللہ کرو, اللہ قبول فرمائے. مہربانی بھائی, مہربانی, بہت شکریہ, بہت شکریہ. چار شبان مادنی سمت حویلی حجاب قدرت دی گودے سرکار عباس شہنشاہ بادشاہ نے اپنی مرضی نال ظہور فرمایا, اپنی مرضی نال. چار سترہ بڑیاں مشہور ہوئیاں, بڑی مالکہ عزت عطا فرمائے مینوں سرکار وفات. اس با وفا کی ذات سے ہر اہتمام ہے, سجدوں کی کائنات رکوع و قیام ہے, لڑنے لگے ہیں لوگ تو مولا کے نام پر, زہرا کی ہر نماز میں غازی کا نام ہے. کلیاں بیٹھ کے سوچی, کلیاں سوچی, کلیاں سوچی. مہربانی بھائی, مہربانی, بہت شکریہ, بہت شکریہ. کیا بات ہے, کیا بات ہے, مہربانی جی. بابا جی میرا علیحدہ سلام جی, یہ تھوڑی اس داد میرا سلام ہے. سرکار وفا شہنشاہ بادشاہ ظہور ہویا, امام حسین بادشاہ ویر نچایا, ہاں نلا کے دن پہلا مصر یہ ڈاک مال غازی دے نوکر دا ہاں ٹھار جانا چاہیے. سرکار عباس نو ہاں نلا کے امام حسین بادشاہ فرمایا, میرا عباس ویر, میرا غازی ویر, اللہ دی وعدہ نیت دی پہچان, میرا نانا محمد تے میرا بابا علی. پاک علی دی ولایت واسطے تھوڑے معیار بلند کریں. اللہ دی وعدہ نیت دی پہچان, میرا نانا محمد تے میرا بابا علی, نانے محمد دی رحمت دی پہچان میں حسینا, بابے علی دی شجاعت دی پہچان میں حسینا, حسین بادشاہ عباس حسینے نال کیا دل, تیرا پرچم میری پہچان ہے. کتھے لے جانی داد, کتھے لے جانی داد, ہاتھ سلامت نہ نہیں, ہاتھ بار میں امام دے پیر نماز سنی, ماں حسین جی جی صدقے جاوا, ماں پیو نصیبوں میں, تیرا پرچم میری پہچان ہے, تیرا پرچم سلطان ہے, تیری خاطر بنا
بڑا مانا ہی عباس تے عباس دیا بیڑوں نو کی میں کہہ دی بڑا مانا ہی عباس تے عباس دیا میں بسم اللہ کراں بھائی سائر رضا جی ایک جملہ سنا لگا پیر مدا شارا دا میری یادت ہے جنہاں کو گل میں سنی ہوئے میں انہاں دا نام لیندا رہاں او سفین دا میدان پڑھ دے بیان بسم اللہ کراں تو اے جملہ کے مصاحبے چاہے انہاں کہ سفین دے میدان چ بھراواں نوں بڑے مارنا نا واسطے ہائے ہائے مجمع آکھے جی بڑے مارن تے رو کہدن پھر سوچ یارہ سالاں دا ہی تے بھراواں نوں ایڈے مارن جدوں 32 سالاں دا ہی بہناں نوں کیڈے مارن مسائے پاک دی ابتدا ایک وین تو کرن لگا بڑا موہر والا وین ہے جی جی تھی ہنج ہوں نا جی یہ کوئی میرے پڑھن دا کمال نہیں نہ بن دا کمال کمال ہے تو اس رومال دا جڑا اکھ تھلے ہوں ہنج تو آپ ڈہ پی ہائے تو تسا کرنی ہے لیکن میں ملک عالمین تو تھی ہنج پننی ہے ہنج تھی آ جائے اکھ تار ہو جائے ہائے بے شک تھوڑی چا کرے نہ کرے ہنج آ جائے اکھ تھوڑی تار ہو جی اکھ تھوڑی تار ہو گئی تھوڑے آن دا مقصد بھی پورا ہے میرے آن دا مقصد بھی پورا وین پڑھن لگا حسین دی 4 سالہ بڈڑی دی سونی ہے کیتی جا میری توقع تو سونی ہے کیتی جا ہر ذاکری تقریباً بانی دی حیثیت نالے بھائی جان اسماعیلس دا سواب بھائی احمد مرحومین دے نام مال چمال درج فرما جتنے تسی تشریف فرما مالک تواڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اس سے مصائب دے صدقہ مخدومہ آنسو عطا فرما شام دا زندان ہے زندان ہو جدا چھت کوئی نہیں اد رات رات ڈھلی ہوئی حسین دی 4 سال دی دھی اینڈ دیوار نسر لایا تیری ہائے نہیں نکلی تو سمجھا بس ستی پئی ہے آگا نسیم صاحب فرماندے پینی شام میں غریباں تو لائے کہ موت دی آخری ہج کی تک جڑیاں بچیاں نے وہ ستیاں نے سسکیاں لے کر آندی پی حسین دی مظلومہ دھی صدقے بھائی صدقے بسم اللہ جس بندے نو کدی ایک واری زندگی سسکیاں لگیاں انہوں نے پتہ میں کی آکھے سسکیاں لے کے حسین دی روندی پئی سسکیاں لے کے سرکار سید ساجدین ٹر دے بہن دے کول آئے اینڈ بہن نو ہاں نہ لا کے سکینہ سکینہ رو کہہ دی جی وے شالا وسی مدینہ میں اپنی بات کر لوں گا انکل زید جی بھائی سارے رضا جی میں گجر والے مجلس پڑھتا پی ممبر دی زدی قسم جملہ میں ممبر تھی عطا ہویا ان میں بڑی بڑی سوچیا بس سرکار سجادہ دین سکینہ تو گوئی کیوں ادی جی وے شالا وسی مدینہ دلوں تے دعا کر دی آئی تیرے زنجیر لون مدینہ جاوے شالا تے مدینہ بھی وس پوے دلوں تے بھیرا دی رہائی دی دعا کر دی آئی جی وے شالا وسی مدینہ سیدی آوازی سکینہ اچھا ڈڈا نہ رونا کر ساڈے نال دربار ڈٹھے نہیں بازار ڈٹھے نہیں قتل بھی راہ ڈٹھے نہیں بہنا دے ہاتھ بجے ڈٹھے نہیں بہن دا داج لٹیندا ڈٹھے ساڈے نال درباراں چ رلیاں بازاراں چ رلیاں گلیاں چ رلیاں رلدی رلدی اتھوں تک آ گئیں تے بڈڑی ہو گئیں امیر جس ہائے نہیں کیتی امیر جس ہائے نہیں نا کیتی وہ امیر بن کے بندہ بیٹھے ہے بڈڑی ہو گئیں کدی کدی سام پیا کر جسے آخ نہ کدی کدی سام پیا کر اٹھیے اینڈ بھی رانو ہاں نہ لایا ردا تے ہائی کوئی نن اپنے دامن ایک رکھے بھی رات صاف کیتی
دوے ہاتھ بھی راہ دی داڑی تھلے رکھے سی پیشانی تے بوسا دے کے دی ہن پوچھ کی پوچھئے سیدہ دا میں نہ کیوں جاگنی کدی کدی سم پیا کر روکھیا دی کیویں سم جاوے تیری بہن سکینہ کیویں سم حسین دی دین رونا لیا میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں زیدی صاحب آ جاؤ آؤ بسم اللہ آ جاؤ آ جاؤ میں بسم اللہ کراں میں لکھ واری آکھاں کیویں سمجھ آوے Bye.
چھوڑ جاوا لیکن بھائی جان کا حکم ہے ایک وین شہادت زیادہ تو زیادہ چار یا پانچ منٹ دو عزت والی ہستیاں شریف فرمان ہے امام حسین جی دھی وین کر دی نہ تو شام حل دی ایک رات یہ جی آئیے سرکار سرجان کا دل میں ڈٹھا ہے میری بہن سکینہ شام دی زمین تے ہاتھ مار دی پئی ہے میں سکینہ زمین تے ہاتھ مار کے کی پی لب دیئے بھائی مقصود جی یہ دھی اس بادشاہ دی جی دے کپڑے جنت چمائے یہ دھی اس بادشاہ دی جڑا موڑے ڈبو دا سپارے جنت دیاں جواناں دا سردار ہے ایڈے وڈے بادشاہ دی دھی دا جواب سنی سی دا سکینہ زمین تے ہاتھ مار کے کی پی لب دیئے رو کیا دی کوئی پتھر لب پویا میں سرانا بنا کے سمجھ باکر جی بھی میں اج منگا تے دسے ہر گل ہر بندے واسطے نہیں ہوندی ہر سطر ہر بندے واسطے نہیں ہوندی جنہ جنہ بندے واسطے امام حسین بادشاہ سترہ تخلیق کیتیاں انہاں دی بے ساخت ہائے نکل سی جیسے آخ نہ میں کچھ منگے سیدہ دا نہیں روکیا دی منگا باکر دا بابا دا مانگ روکیا دی پتہ نہیں میرا کیوں دل کردا پیا اج توں پیو بن میں دھی بنا توں میں دھی کر کے بلا میں تین بابا کر کے بلا وا ہو سکدا میری اوتر لے جاوے پہاڑا لیا درا دویل امام دوویں بازو دراز کر کے دے آ میری اجڑی دھی سکینہ بیرانو پیو سمجھ کے بابا بابا کر دی بیراد گلا گیروں کے دی میں بابا تیرا قاتل میرے دور لے گی ہے شرم نہ کریں شرم نہ کریں شرم نہ کریں مک دیا میری پڑھائی حقل مار کیا دی سجاد بس دے ویلے میں نو بابا کہانی سنا دائی تم ہی کہانی سنا وے میں سمجھا ماں سیدہ دے سکینہ ایک بات شای ٹھیک ہے سجاد او دے ستارہ بھیران ٹھیک ہے سجاد اٹھ بھیران لے کے وطن تو ٹور پیا ٹھیک ہے سجاد ایک او دا ایو جیا بھیرائی جنو بے کیا دی کائنات تک نہیں پو دی او داداروں میری شین اٹھیے بیراد مو اگے ہاتھ را کیا دی چوپ کرے ایسے بادشاہ دیوں کو کہانی تن میں اجڑی سنا وا وہ بادشاہ ایک جنگلے چ مارا گیا او سے بادشاہ دیاں بہنا دیکھے مینوں اگ لگ گئی او سے بادشاہ دی بھی دا داج لٹی داریا او سے بادشاہ دیاں بہنا نو رسیاں پوائیاں گیا او سے بادشاہ دی ایک چار سال دی دھی جڑی تے رسی نہ چمکیا دیے مینوں میری کہانیاں نہ اتا آئے تیرے تے اتا آئے تیرے میں کو پڑھن دا کمال ہے تے تیرے اندر دا درد ہے بھائی وین کر دی آئی شام حل دی آئی آزادار شام دے لوگ کٹھیوں کے جدید کو لاکر میں سے بچی نو چپ کرا اے روے ساڈے بچے کھیر نہیں پیندے آدھ رات ویلے یزید سپاہی نو بھیجا جاؤ سجاد نو بلا کے لے دوویں پیو تے پتر یزید دربار سیدہ دے کیوں بلائی آزادہ رو دے زندان چکو رو دیے سیدہ دے کوئی ایک رو دیے جڑی جتھے بیٹھی ہو تھی پی روندی ہے آدھا نہیں ہو جڑی چار سال دی بچی وین کر کے روندی تیری کیا لگ دی ہے سیدہ دے میں غریب دی بین آدھا نو چپ کرا میرے امام فرمایا کتیا چپ نہیں کر دی اس اکھا نال پیو گستا ڈٹھا ہے اس اکھا نال پپی دی چادر لاندی مرحبا مرحبا چپ نہیں کر دیا جائے چپ نہیں کر دی تے انج پڑھن لگا جی بھٹی صاحب پڑھ کے جی مو چڑا پڑھ کے جی میرے استاد موتروں پڑھ کے جی عقیل موسنک بھی صاحب ہون پڑھ دے نا ازادار وعدہ جی نہیں چپ کر دی میں تیری بھین وکھری قید حکم پہ دینا سیدہ دا میرے باکر مصوری چڑا میری بہن مرحبا مرحبا سونی ہے کی تیا چاچا پتر دی خیر ہو گئی میرے باکر مصوری چڑا میری بہن وکھری قید حکم نہ دے آدھا نہیں حکم میں دے چھڑا سیدہ اتوات منت نشکی تھی ٹور پیا ہوں جاتی ہے جتھ چار سال دی بین شام دی زمین و زینہ دی تھی یہی ہے سیدہ دے تنو روزہ دے یوں چٹا ڈے وین کر کے نہ رونا کر پیوں دے قاتل دا شہری ہے بی بیاں دی کیا ہویا ہے سیدہ دے وکری قید ہے اٹھیا بنا دے دا من چھت پا کیا دیے قید میں ہونے رات تیری نہیں رک دی
آدی پی میں چار نانچ مرحبا مرحبا جنا ماتم کرنا میں سر چوایا سجاد بہن گچایا تے چا کٹڑ پیا پہلا دروازہ کھلا ہے دوجا دروازہ کھلا ہے تریجا دروازہ کھلا ہے چوتھا دروازے تے آ کے سپاہی نے چا پیا کا سجاد دے ہاتھ رکھی ہے چاچا جے جیا دے اپ دروازہ لہا بہن کو اپ چھڑ گیا سیدا دے تو کیوں نہ ویندا کتے دی آواز اے کیویں منیا من گرمی ڈاڈی لگدی پئی ہے سیدا دا حیا کر تو جوانے مڈی چار سال بہن ہزاداروا دیکھو جیو جی بہن کو آپ چھڑ گیا امام بہن کو چایا تنچا کٹڑ پیا ہے ہزاداروں چوتھا دروازہ کھولیا ہے تے پنجواں کھولیا ہے بہن بھرا دا گل گھٹن لگ پئی ہے ستواں دروازہ ہے اج بیٹھا جی میں نمازی تے شاؤں دے چباندا ہے دورا سپاہی ساتھ ماریا کہہ دیا بہن کو لہا ایک بان چھڑائی ہے سکینہ دوجی بانگل سپاہی ہے او چھڑائی ہے سکینہ زنجیر نہ پڑے زنجیر چھڑایا پیرا چ بہ گئی ہے نک نک ہاتھ بن کے آدھی پی مل نارے من پینا میں اجڑی تیری بہن سجاد بہن کو لہا کے باہر آیا ہے تھوڑا لیا تے سکینہ دی کیڑی حالت آئی جیویں پکھی پھردا ہے او وچ پنجرے